بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں محمد شہباز، تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل عمان دا ماحول۔ تے اڄ بھائی جان ݙیکھو عمان دا ماحول۔ اے سیکے دے وچ وادی واہے ہے۔ اتھاں بارش کائنی، بارش ہوئی ہے پہاڑ دے اُتے۔ او پہاڑ تے بارش ہوئی ہے۔ تاں اے ساݙی سائیڈ ہے وے پہلے والی۔ جتھاں کم ݙسیندے ہیں وادی دے اُتے سائیڈ ہے، اے سائیڈ ہے وے وادی دے اُتے۔ کیونکہ ویور تہاکوں پہلے ݙسیندے رہ ڳئے کہ وادی دے اُتے ساݙی سائیڈ ہے، کہیں وار بارش ہوئی تہاکوں ݙکھیسوں ماحول۔ تاں ایݙے ݙیکھو، اے عمانی سارے تاڑی ٻیٹھن وے۔ تے چھوہر کیا تھیا کھڑے؟ کیونکہ اے بارش دا ماحول ہے تے گݙیاں ݙیکھو ݙوہائیں پاسوں۔ میں تہاکوں ٻئے کیمرے نال ݙکھیندا۔ اے ݙیکھو دوستو، پاݨی ٻہوں زیادہ چلدا پئے۔ اڄاں اے اتنا زیادہ بارش آئی کائنی، ولا وی پاݨی دی سپیڈ چنڳی ہے۔ اے تہاکوں گݙیاں ݙکھا ݙیوں، اُݙوں رش لڳا کھڑے گݙیاں دا۔ اے ساݙی سائیڈ ہے وے، جتھاں پہلے پہلے یعنی کہ رہندے ہاسے، ہݨ تاں ٻئے پاسے رہائش ہے۔ تے اے پہلی سائیڈ ہے۔ تے تہاکوں اے پاݨی ݙکھاؤں، اے اتوں دا ماحول تہاکوں ݙکھیندے ہیں۔ اے عمانی سارے اتھاں کٹھے تھئے ودن۔ ݙیکھو ویڈیو بݨیندے ودن۔ ہر بندہ ویڈیو بݨاوݨ والا سی اور ایݙے ایں پاسوں ہی ٹیک لڳا کھڑے گݙیاں دا۔ ہوٹل تے بیٹھے ہاسے۔ لائن لڳی کھڑی ہے گݙیاں دی۔ اساں کے دوستاں کوں تھوڑا نظارہ ݙکھاؤں چا۔ اساں ویندے سمیل پئے ہاسے، اڳوں آئے ہیں رستہ بند آ، ہݨ نہیں سے ونڄ سڳدے۔ اے دوستو ݙیکھ گھنو، بڑا ہی رش لڳ چکے اور اڄاں لڳسی۔ ویور، اگر بارش زیادہ ہووے ہا تاں پاݨی اے تے آ ویندے، کیونکہ حالی ٻہوں سارا پاݨی گھٹ ہے، جیڑھے حساب نال وادی آندی ہے، ٻہوں وݙی وادی ہوندی ہے۔ کیونکہ ایں علاقے تے بارش کائنی ہوئی، بارش ہے اتلے علاقے، تے ولا وی پاݨی بڑا ہے۔ ایں ٹائم تہاکوں عوام ݙکھیجے، جیڑھے یکے لوک ݙیکھݨ آئے ودن۔ کیونکہ ویور جیڑھے ویلے پہلے بارش آئی ہے، اوں ویلے پاݨی اے تے ہے، کیونکہ ہݨ پاݨی گھٹ تھی ڳئے، چنڳا بھلا۔ کیونکہ اے ݙیکھو، اے تے بارش دا پاݨی آندا پیا۔ تے ولا وی پاݨی دی سپیڈ ݙیکھو۔ پاݨی گھٹ تھیندا ویندے۔ نہ، نہ، گھٹ ٹھیک ہے جی۔ دوستو، اساں ہݨ ویندے پئے ہیں واپس۔ اساں کہ گھنٹے تک چکر لیسوں، ہو سڳدے وادی گھٹ تھی ونڄے، تاں انشاءاللہ ولا اساں چکر لیسوں سمیل دا۔ وادی گھٹ تھی ڳئی تے اساں واپس ویسوں، جیکر نہ تھئی تے ولا چپ کر تے روم تے ٻہسوں۔ ول انشاءاللہ کل بھیجیسوں۔ تاں لڳدے آکھے جی چاچا ندیم ہونی آندے اڄ پئے۔ اینڈ کریندے پئے ہیں ویڈیو دا، ہیں۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ ہیں ویڈیو نال ساکوں ݙیو اجازت، انشاءاللہ کل تہاکوں نویں ولاگ نال ملسوں۔